بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں سردار طارق رحیم، تساں ساݙے یوٹیوب چینل ݙیہدے پئے مویشی بکرا ویڈیوز دا۔ تمام دوستاں کوں گزارش ہے ساݙے چینل کوں سبسکرائب کریسن، بیل آئیکن دے بٹن کوں لازمی کلک کریسن۔ ایں ٹائم دوستو اساں اے سڄݨیں کوں لیلا ݙکھیندے پئے سے۔ ماشاءاللہ ٻہوں محمد پور نسل دا لیلا ہے، ٻہوں ہی ایں ٹائم ہے۔ ہݨ ݙوندا ہݨ تھیندا ودے بالکل۔ نکوڑ ہی ݙیکھو تساں لیلے دا، ماشاءاللہ قد، چنڳی قد ہے ایندی لیلے دی۔ پُڄدے مالک کولو، اے سے پہلے تو نکوڑ کے وݙے کن وݙے ہن، سر اڳوں کلر تھوڑے جیہے اکھیں کالیاں کلر وچ آ ویندن۔ اے ݙیکھو سئیں ماشاءاللہ نسل دا لیلا، پوچھ ݙیکھو سئیں۔ ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ اے اچھا بریڈر ہے نسل دا سئیں۔ اے ݙیکھو سئیں۔ اے جیڑھے سڄݨ کوں پسند آوے، جیڑھے دوست کوں پسند آوے، ݙسیسن۔ ڈیمانڈ پُچھ کے ݙسیندے ریٹ کتنے دا، کتنے دا نہیں۔ جیڑھے دوست کوں پسند آ، تساں ایندی قد ݙیکھو، ماشاءاللہ ٻہوں وݙی قد اچ ہے، لمبا وی چنڳا ہے۔ ایں ٹائم تازہ تازہ ݙوندا تھیا کھڑا ہے۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت جانور ہے۔ جیڑھا سڄݨ دوست گھنݨ چاہوے، رابطہ کریسی۔ اے سڄݨیں دوستیں بھراواں ݙیکھو خوبصورت جانور ہے۔ بس انہاں دی بیا کہ پیور چٹا ہے، تے اکھیں کالیاں ہن سی، کالے دھبے ہن سی اتھائیں۔ باقی نکوڑ ݙیکھو طوطے وانگوں ہے۔ ماشاءاللہ۔ اے نسل ہے سئیں۔ کن گلابی ہن سی۔ اے ایں ٹائم بڑی منڈی تے دھوم مچائی ہوئی ایں لیلے نے۔ ماشاءاللہ۔ ݙیہدے پیو سئیں۔ جیڑھے سڄݨ کوں پسند آوے، ݙسیسن ساکوں۔ ٻہوں وݙا لیلا ہے۔ قد اچ، ہیٹ اچ، نکوڑ اچ، گلابی کنے اچ۔ جیڑھے بھرا کوں پسند آوے، ݙسیسن ساکوں۔ ایندی ڈیمانڈ تھی 80,000 روپیہ ایندی ڈیمانڈ ہے۔ جیڑھے سڄݨ پسند آوے، ݙسیسن۔ ٻہوں سستا ہے، کوئی مہنگا کائنی، پنارے واسطے چل سڳدے۔ ٹھیک ہے سڄݨو، دوستو، بھراوو، ایں ٹائم سردار طارق خان کوں اجازت ݙیسو۔ اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔